علیکم۔ وعلیکم السلام واجہ۔ جوڑ وشے بروبر ہے۔ الحمدللہ واجہ تو ڈڈے۔ شکر من کلے تو ہمیں ٹک ٹاک والا ہے گپا دلجم ہے نا؟ دلجم ہو۔ ہاں، تی ٹک ٹاک کا باز ما چارگا ہے، منا باز وش با۔ ہاں، منت وار تی باز باز۔ ہاں۔ دگہ ڈڈ وش ہے جا۔ اللہ جوڑ وش ہے، ادا اوشتاتگے۔ ما ادا اوشتاتگے بازار کمو روگی ہیں۔ ہاں۔ منی حالا دلجم تقریباً وزیری مردمے، نہ وزیری چکے، چہ شری سر گپ بجانگو۔ دگہ واجہ تو ڈڈے؟ شکر اللہ جوڑ وش ہے۔ تئی طبیعت وش ہے؟ شکر اللہ ہے۔ منی حالا دلجم شی نمبر پگر گو، اترا کار داں سیکنڈ شریں سیریں مردمے آبادیں۔ واجہ وتی نمبر ء بدے گوں۔ 0321 86 55 62۔ ہاں، بس شر، شریں واجہ یاد ہیں۔ واجہ۔ ہاں۔ تو وتی تکلیف بے کمو وتی پجار ء بکن گوں، ما بزاناں تو کئے۔ بلے من مراد ہر گاڑی والا چکاں۔ مراد ہر گاڑی والا چکے؟ مراد ہر گاڑی والا چکے، کوٹ و شٹے و چشمہ و ٹاگارے پد مو پہ ہر گاڑی چلانے برو پت مدد ء بکن گوں ٹشا پشے چکر رے۔ آ منی مسئلہ ہے، منی کو پتے تئی و نہیں۔ اگاں ٹشا پشا منی وتی پت روتی صوبہ کمائی کتے من شما یا گوں۔ شما یہ مردم زانگ ہوں نہ بھائی زمانگا کہ ٹشا پشا۔ ہر گاڑی والا چکا۔ ترم برو۔ وشیں۔ وشیں۔